اچو اچو بابا اچو 5000 رپيا ڪمايو او دڪاندار او برياني وارا او هوٽل وارا جلدي اچو جلدي اچو منهنجي همراهه کي کلائي ڏيکاريو 5000 رپيا کٽيو اگر منهنجي همراهه کي نه کلائي سگهيو ته آئون توهان کان 1000 رپيا وٺندم اچو اچو آزمايو پنهنجي پاڻ کي. آبا خير ته آهي رانڀاٽ لڳا پيا اٿئي ڇا مسئلو آ. بابا رانڀاٽ ڪونهن هي توهان جي قسمت کي آزمائڻ جي لاء هڪڙو وڏو چانس ڏنو آهي مون توهان کي منهنجي همراهه کي توهان کلائي ڏيکاريو مان توهان کي 5000 رپيا انعام ڏيندم اگر منهنجي همراهه کي نه کلائي سگهو ته آئون توهان کان 1000 رپيا ڪيش وٺندس. اڇا جيڪر هي همراهه کلي ويو ته 5000 رپيا ڏيندي. ها بابا اگر نه کليو ته مان 1000 رپيا وٺندومئين. اهو ڪهڙو مسئلو آهي اهو ته منهنجي کاٻي هٿ جو کيل آهي. ها پٽ پوء آزمائي ڏس ڀلي. اسان جي پاڙي جي هڪ مشهور ڳالهه، اسان جي پاڙي ۾ هڪ مولوي رهندو هو، جنهن ڏي هڪ همراهه ڪال ڪري چيو ته اچي اسان جو نڪاح پڙهه. جڏهن نڪاح پڙهي بس ڪيو مولويء ته اهي ٻئي کدڙا نڪتا. مزو نه آيو. پٽ تون 1000 رپيا اورتي ڪر. ان ڳالهه تي مون کي ئي کل ڪانه ٿي اچي ته هن کي ڪيئن ايندي. آهي ڪو ٻيو دوست، آهي ڪو ٻيو دوست، جيڪو هن سونهري موقعي جو فائدو وٺي، منهنجي همراهه کي کلائي ڏيکاري ۽ 5000 رپيا کٽي. قسمت سان اهڙا موقعا ايندا آهن. ابا هيء ڇا ڳالهه آ؟ ابا هي منهنجو همراهه آ، ان همراهه کي تون کلائي وين ته توکي مان 5000 رپيا انعام ڏيندم، جيڪر تون هن کي نه کلائي سگهين ته آئون 1000 رپيا ڪيش وٺندومئين. اڇا اها ڳالهه آ، اهو ته ڪو مسئلو ئي ڪونهي. ها پٽ ڪو مسئلو نه آهي ته آزمائي ڏس. علي اڙي بابا آزمائي ڏس ڪجهه ڪجهه ئي ڪونه ٿيندئي. ڏي حوال نه کليو ني. مزو نه آيو. ابا تون هاڻي هيڏي اچ هيڏي اچ 1000 رپيا ڪڍ. هل بابا هاڻي تون سائيڊ ڪر سائيڊ ڪر. اچو بابا اچو اچو پنهنجي قسمت آزمايو منهنجي همراهه کي کلائي ڏيکاريو 5000 رپيا ڪمايو. هي بابا ڇا جو ميلو لڳايون ويٺو آهين؟ بابا ميلو ڪونهي قسمت آزمايو پنهنجي هي منهنجو همراهه آهي ان کي جيڪر تون کلائي وين ته مان توکي 5000 رپيا انعام ڏيندم جيڪر نه کلائي سگهين ته 1000 رپيا وٺندومئين. اها ته ڪا ڳالهه ئي ڪانهي ڪا اورتي ڪر 5000 کلائي ڏيکارينس ٿو. ابا تون پهريون کلائيس ته سهي، اهي ٻه ماڻهو ٻيا به هارائي ويا آهن، تون به ڪونه کٽي سگهندين. ادا جيئن ڪيان منهنجي مرضي آ ني. ها بابا تنهنجي مرضي آ، تون ڪم کي اسٽارٽ ڪر، شرط منظور اٿئي ني؟ ها ها منظور آ. الالالالي اهو کلئي ٿو. بابا ڪونه کلندو تون ڪم پنهنجو جاري رک. هاڻي ڏسان ڪيئن نه ٿو کلي. اي ٽيٽ سان گڏ تيڪا وئي وئي. تيڪا وئي وئي. اڙي استاد تيڪا وئي وئي. اڙي نڀاڳا شرط هارائي ڇڏيئي. اڙي استاد تيڪا وئي وئي.